يا زيكا أخي زيكا خيان تمرين كانزان وزان مساقي حلف اللوب أونت وقيل بيد بيسي نبعت عيني زفيفو أستاهل جيك بدل سالاتهم زحالو زيكا أخي يا زيكا أخي زيكا خيان تمرين كانزان وزان مساقي حلف اللوب أونت وقيل بيد بيسي نبعت عيني زفيفو أستاهل جيك بدل سالاتهم زحالو كمرا على بحث أول كمنا باقي أبزباني زنيبو هي وكوينو غنبر بانديراتي أبدر عدك قلوب ليبو رأي اندو خسبخي عتمون دمون كسكيسو مأنتا خسلاقي عبدور قدل كسكيسو انتاي حيزو غرلكي سقا مقا حتن بخر كويكيو زيتتكا نسخن دويت موطن نخايت ونرفني وقالك السداد أبزي ودع مقاي نسخن دويت موطن كستاتنو بمرت برهان تحكيمو مدرسة ما يكتسر نسخس نبار لي أنت حبابي السدرة نزل عالم وعالم سمكي يكون يدرى نسخس نبار لي أنت حبابي السدرة نزل عالم وعالم سمكي يكون يدرى استعليل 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 أبويا غيرني تحمل استعليل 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 أبويا غيرني تحمل استعليل زيجا ኢትዮጵያ ኣብዚ ጉዳይ እዚ ናይ ሶማሊላንድ ኣቀዲማቲ ባሕሪ ረኺበ ወይ ወደብ ረኺበ ኢላ ነቲ ህዝቢ ባዕሉ ትመርሕ ምግላጹን እቲ ህዝቢ እውን ናይ ሓጎስ መግለፂ ምግባሩ ስዒቡ ዝተኸሰተ ዓብይ ዲፕሎማስያዊ ዳርጋ ኩናት እዩ ነይሩ ኣብ መንጎ ሶማልያን ኣብ መንጎ ኢትዮጵያን ተፈጠረ ድሕሪ ሪኢኻ ኢኻ መንግስቲ ኢትዮጵያ ኢዱ ተጠዊ ብሓይሊ ናብ ኣንካራ ኸይዱ ንኽፍርም ተገዲዱ ማለት እዩ ሉዓላውነት ናይ ሃገረ ሶማልያ ግዛእታዊ ሓድነት ሃገረ ሶማልያ ከኽብር ከም ዘለዎ ተገዲዱ ኣብ ኣንካራ ፈሪሙ እታ ፋይል ተዓፅያ ከም ዝረአና ኤርትራን ኢትዮጵያን እንታይ ይገብሩ እቲ ቀንዲ ኣገዳሲ ኣብዚ ኩነታት እዚ because everybody is watching ታብ ክንጀምር መጀመርያ ምክንያት ናይ ኤርትራ ኣብ ሓደ ንሪኦ ንኽእልና ኣብይ ኣሕመድ ዓመት ሙሉ ኣብ ዲፕሎማስያዊ ቁማር ተፃዊቱ ነዛ ሕጂ መፅያ ዘላ ኣጋጣሚታት ንክፈጥር ወይ እውን ሶማሊላንድ ኣፍልጦ ሂቡ ረብሓ ንክረክብ ተዋሓደ 20 ኪሎ ሜትር ኣብ ደገ ባሕሪ ናቫል ቤዝ ክትፈጥር ትኽእል ኢኻ ኢሎም እዮም እቲ ብእስራኤል ተወሲዱ ዘሎ ዘይሓላፍነታዊ ተግባር ንኹንኖ ክትብል መግለፂ ውፅያላ ማለት እዩ እንታይ ማለት እዚ I think ኣብዚ ጉዳይ ናይቲ ኣሰላልፋ ዘሎ ብተኸባቢና ቀንዲ ወታደራዊ ዲፕሎማስያውን ፋይናንሻል ሓገዝ ዝገብር United Arab Emirates by the way ኣብ ኩሉ ዝደጋገም ድምፅ ኣሎ ናተይ ሶሪ ናይ ኳ ጽቡቕ ስማዓኒ ኣሎ I don't think so maybe no ወላ ሓንቲ ዝደጋገም ድምፅ ዘሎ ይመስለንን ጽሕፍቲ ትበሃል ይገብርዎ እዮም ኣሜሪካ ኩናት ናይ ሱዳን ተጠው ክብል ደልየ ናይ RSF ኣይትዕጥቑ እንድሕርሎም ኦኬ ኢማራት ኢዶም ሓፋቢሎም ተቐቢልና ያለና ሙሉእ ብሙሉእ ክንገብረይና ይብሉ እቲ ገይም ከምዚ እዩ እስራኤል ትገብር ዓለም ሙሉእ ናጨፍጨፈት ከላ ኣይገበርኮን ኢላ ትማጎት ሃገር ኣላ ስለዚ ካብ እስራኤል እዮም ተማሂሮም እዚ እቲ ዝዓበየ ሓደገኛ ክኸውን ዝኽእል ግን ካብ ኢትዮጵያ ብቐጥታ ክመፅእ ዝኽእል ሓገዝ እዩ እዚ ኸኣ ኣብ ኢትዮጵያ ዘሎ ቀውስን ክራይሲስን ሪኢኻ ሰባት ክትቆፅር ካብ ኢትዮጵያ ክንዱክ ዝኣክል ከቢድ ክኸውን ኣይክእልን እዩ ስለዚ ኣብ ኢትዮጵያ ሰልጢንካ ደሞዝ ገለ ጌርካ ካብ ኮሎምቢያን ገለ ምምፃእ maybe ካብኡ ክቕልል ስለ ዝኽእል እቲ ኩናት ከኽብደ እዩ ሱዳን ድማ ካብ ኣዋጅ ናይ ኩናት ክቆፅረ ይልሉ ኣልቡርሃን ኤርትራ ናፃ ምኾነት ኢትዮጵያ ድማ ሪኮግናይዝ መገበረታ ኢልካ ኣሜሪካ ሪኮግኒሽን ክትበና ፍጹም ሕሰብ ኣዲስ ኣበባ ተቆፃፂርና ከለና ከማ ምልክት ሕቶ ነይርዎ ስለዚ there's a big difference ናይ ኤርትራ ተመሳሳሊ ታሪክ ገለ መለ ንዑ ከመሳሰል ኢላ ይኮንኩን ኤርትራ ሶማሊያ ምናልባት ናይ መቃዲሾ ስርዓት ፈንቂላ እንተትሕዞ ነይራ then maybe ኤርትራን ሶማሊላንድ እዚ ተመሳሳልነት ኣለዎ ኢልካ ክትዛረብ ትኽእል ኢኻ ናተይ ፕራዮሪቲ ኤርትራ እዩ
ስለዚህ whatever ኤርትራ ዘረብህ ተኮይኑ I'm good with it ኤርትራ ዘረብህ ጥራይ ስለዝገበሩ ኣብዚያ ጉዳይ እዚያ ዓብ ኮምፕሊመንት ለና ኣነ ከምዛና ሕጂ ከማን ኣኸይፎምና ይፈልጡን እዮም ኣብ ካልእ ሓደ ግዜ ዝቃወመ ነገራት ኣለኒ እዚያ ግን perfectly calculated and perfect ዝኾነ ኣብነ መልሲ ኢለ ኣነ ምክንያቱ እዚያ ጉዳይ ንዓና ትምልከት ጉዳይ ኣይኮነትን ናትና ሲቹዌሽን ሶማሊላንድ ሃገር ኮይና ክልል ኮይና ዝቕየር ነገር የለን ነታት ኣብዚ ከባቢና ዝፍጠር ዘሎ ሓድሽ ኣሰላልፋ ትሪኦ ኣለኻ ብፍላይ ሎም መዓልቲ ኤርትራ ዘውፀቶ ሓተት ኣሎ ብወፃኢ ጉዳይ ቤት ፅሕፈት ወፃኢ ጉዳይ ሚኒስተር ኣቢሉ ናይ ሶማሊላንድ ኣመልኪታ ሓላፍነት ማሕበረሰብ ዓለም ብረዚን ከቕበሎ ከም ዘለዎን ከም ኤግዛምፕል ከማን ናይ ቻይናን ናይ ታይዋንን ጉዳይ ኣሎ እዚ ኢንተርናሽናል ሕጊ ምጥሓስ እዩ ከመይ ርኢኻዮ at the same time ምሳ ማዕረ ጌርካ እናተይ ትማሊ ቁርብ ተዘራሪበሉ ነይረ ኢትዮጵያ ኣብዚ ጉዳይ እዚ ናይ ሶማሊላንድ ኣቀዲማቲ ባሕሪ ረኺበ ወይ ወደብ ረኺበ ኢላ ነቲ ህዝቢ ባዕሉ ትመርሕ ምግላጹን እቲ ህዝቢ እውን ናይ ሓጎስ መግለፂ ምግባሩ ስዒቡ ዝተኸሰተ ዓብይ ዲፕሎማስያዊ ዳርጋ ኩናት ነይሩ ኣብ መንጎ ሶማልያን ኣብ መንጎ ኢትዮጵያን ተፈጠረ ድሕሪ ሪኢኻ ኢኻ መንግስቲ ኢትዮጵያ ኢዱ ተጠዊ ብሓይሊ ናብ አንካራ ኸይዱ ንኽፍርም ተገዲዱ ማለት እዩ ሉዓላውነት ናይ ሃገረ ሶማልያ ግዛእታዊ ሓድነት ሃገረ ሶማልያ ከኽብር ከም ዘለዎ ተገዲዱ ኣብ አንካራ ፈሪሙ እታ ፋይል ተዓፅያ ከም ዝረኣና እዚ ንኢትዮጵያውያን ድሕፍር ናይ ዲፕሎማሲ ውድቀት እዩ ነይሩ እቲ እዋንቲ ተከታተሎ ነርካ ኢኻ ሕጂ ድማ ዝሓድሽ መፂ ኣሎ ንኢትዮጵያ እንታይ ማለት እዩ ንኤርትራ እንታይ ማለት እዩ ኣብዚ ቁርብ ብኸመይ ርኢኻዮ ያ አሚን ዞባና ብዙሕ ፍጻሜታት ዝፍጸመሉ ዳርጋ ማእከል ፅሕፈት ናይ ፖለቲካ ናይ ጂኦፖለቲካ ናይ ዓለምና እውን ወይ እውን ሜዳ ናይ ጉስጥ ናይ ታ ሪንግ ዝብልዋ ናይ ቦክሲንግ ሪንግ ናይ ስፔሻሊ ናይ ሪጂናል ፓወርስ ኮይኑ ፀኒሑ ኣሎ ስለዚ ጋልፍ ስቴትስ ደን ክትብለን ካልኦት super powers ዘይኮና ግን ሪጂናል ፓወርስ በኋላ ቱርክ ከሆነ ኸል ኢማራት ከሆነ ኸል እስራኤል ከሆነ ኸል ሳዑዲያ ከሆነ ኸል ቀጠር ከሆነ ኸል ካልኦትን ኢራን እውን ክትብል ትኽእል ብዝተፈላለየ መንገዲ ኣብዚ ከባቢና ክጓሰጣን ክጎራፈጣን ረብሓታተንን ወላ ግብፂ እውን ኣሎ ኩሎም እዚኣቶም ብዙሕ ረብሓታት ክገብሩ ይፍትኑ ፀኒሖም እዮም ኣለዉ ይቕፅል ኣሎ ሕጂ maybe ኣገለ ፖይንቲ ዝሕል ኸውን ወይ እውን ናብ ፅቡቕ ይኸይድ ኸውን ንብል ግን ካሊእ ይውስኾ ኸ ዝኸበደ ኸ ይኸውን ዝበርትዐ ነገር ይመጽእ ዝዓበየ ቫሪያብል ይመጽእ ስለዚ ናይ ሑቲ ምስ እስራኤል ዝነበረ ዝሕል ምስ በለ ኮንዶኾን እስራኤል ዝበሃል ምስቲ ኣብ ከባቢኡ ዘለዎ ፀገማት የተኩር ይኸውን ዝብል እምነት ነይሩና ኣነ ግን ከም ዝረኣናዮ ድማ መሊሱ እናተበላሸወ ዝኸደ ጥራይና ንሪኢና ናይሱ ኸዓ እስራኤል ነቲ ሑቲ ዝበሃል ንኽትሃርሞ ብዙሕ ዕላማታትን ድሌትን እዩ ዘለዋ ስለዚ እንድሕር እዚ ኮይኑ እቲ ድሌት ዘለዋ ዝያዳ ረብሓታት እዚ ናብ ሶማሊላንድ ትመፅኦ ዘላ ሕጂ ዳርጋ መንግስቲ ኤርትራ እውን ኢልዎ ኣሎ ፈኸም ኢሉስ ክዝረብ ፀኒሑ እዩ አንደበት ኣይኮነን ነይሩ እስራኤል ድማ ብዙሕ ነገራት ክትደሊ ፀኒሓ ነዚ ኩነታት እዚ ድማ መዝሚዛ እያ ትመፅእ ዘላ ምስ ሶማሊላንድ ዓብ ናይ ቁጠባን ገለን ረብሓ ስለ ዝረኣያ ዘሎ ኣይኮነን ነዚ ፒውርሊ ንሴኪሪቲ እያ ትመፅእ ዘላ ሴኪሪቲ ድማ ንብዙሕ ዕላማታት ክትጥቀመሉ ምዃና ፍሉጥ እዩ ሕጂ ናብ ኤርትራን ኢትዮጵያን ከይና ንሪኦ ከለና እስራኤል ረብሓ ክትገብር ምዘዋፅኣ ክትከይድ ልዕሊ ኩሉ ግን እስራኤል ኣድቫንቴጅ ኣለዋ ኢማራት ካብኦም ንላዕሊ ነዚ ጉዳይ ሰሪሖም ልዮም ስለምንታይ ኢማራት ኣፍልጦክቡ ዘይከኣሉ እንድሕሪ ኢልካ ግደፍ ኣቢ ኢማራት እውን ኣፍልጦክቡ ይከኣሉን ስለምንታይ እንድሕሪ ኢልካ ድማ ዋጋ ስለ ዘኸፍል እዚ እቲ ዋጋ ኢማራት ክኸፍልዎ ድልዋት ኣይኮነን ኢማራት ናይ ብሓቂ ዘገርም ሓይሊ እዩ እቲ ክኸፍሎ ዝደሊ ዋጋ ብዋጋ ካልኦት እዩ ዝገብሮ ዘሎ ስለዚ እያ ነቲ ገንዘቦምን ፅልዎምን ተጠቂሞም ንኣቢ ክጠብስዎ ፈቲኖም ስለዚ ብኣቢ ገይሮም ዕምቆት ናይቲ ባሕርን ዕምቆት ናይቲ ቀላይን እዮም ክፍትኑ ፈቲኖም እንታይ እዩ መጀመርያ ዓለም እንታይ ዓይነት ግብረ መልሲ ክትፈጥር ትኽእል ኢሎም ንኣቢዮም ሰዲዶምላ በራቢ ኣብዚ ሕጂ እዋን ውሽጣዊ ኩነታትን ካልእን ከለዎ ጥሩ ኢሉ ኣብ በዓል ሶማሊላንድ ዘኽይድ ምክንያት ኣይነበረን ብዙሓት ምክንያቱ ኣብ ደገ ባሕሪ ምስ ኬንያ የብል ኣሎ ካብ ሶማልያ ካብ ዘለየ ክረክብ ክእል እዩ ኣሚን ሰራዊት ናትካ ኣብ ሶማልያ ኢቲኻ እንተለኻ ዘይተደልዮስ ብካል መንገዲ እውን ክትገብሮስ ምኻልካ እንዶ መፈተንካ እንዶ እዩ ዝበሃል ስለዚ እቲ ዝፈተኖ ናይ ካልኦት ኣጀንዳ ከም ዝነበረ ድሮ ኩሉ ሰብ ተዛሪብሉ እዩ ኤኒዌይ
إسرائيل ناي عالم حقي يكون international law زفرهان زقدسان يكون نتنياهو he doesn't care أنا هاتو أبغازا كل عينة جبنات فتيمو الجراية اللي قال لأن توم زعقدوا ISIS كلها بأمريكا جيريز قدام زلوا الذي ناي عالم حقي يكون هاي كهال زقدسو حيل الذي يكون نتنياهو لأنه كل دم نتنياهو وجن ورا وجن تاونكو كاردا بسلطان خص أن نحتاج تقمص لزخونات أي وجه ككونتات تبقى عيدا لين يزلون هاتو everything settled نحر قينو حتى تنزل على accountability بإسرائيل سلزمته مهدميت على تجرماني إيران كهرب يزبل دراما مساخت كدول سلتغل he's trying to capitalize نزيانا قرديا so إيرتران إثيوبيان انتاي قبرو تقند أقداسيو أفزي كونتات زي because everybody is watching تابخ نجمر بجمريا وهناتنا إيرترا أنا بحر نريان غلنا أبي أحمد عمت ملو بدبلوماسيا وقمار تتصاويتو نزا حج مسيا زلان أقاطعميتات نخفطر ويون سومالي لاند أفلوتو هيبو ربحان خركب هو حدا 10 كيلومتر أفدق بحري نافال بيس كتفتر تخلي خايلو ميم جنت كونتيجنت أباز لقبت دما نتانا هنا ندليو زلنا دما كتقبر لك إلو ميم سادما أفلوتو ندلينا نحيلهم قلت خالي قديفكا أفلوتو تيب كانت راينا سغن قبر الكان غل سلازي أفدق بحرك نبكا نافال بيس كتهانسولو تخل استراتيجيكاوي حيل كتفتر حق زكاة زغل إلهم أفدقوا كفيتهم له نعاد ختكبر دم عمت ملو مس محبرة سب عالم كجرافة تانيو أما وداتا سوماليا دبلوماسيا ويش واداناتا سعير مالتي زخان تايو سوماليا أكلنا عرب ليجيا كمرما ناي إيست أفريكان بلوكيا أكلنا إيجاديا كالي محبرة سب عالم دم جي لأنه كله ناي بعد سوماليا حاجة زلهم أبناء دبلوماسية عالم كتمتسخ لها ني سوماليا كتنكف كلها immediately تتنكف نازبلو دارجا واناتات ناي تهاجر له تركز بال هاجر له صح وتهدراون دبلوماسيا ونش وادا له سلازي تركو كفترة زغل ويت وين كبدت راين إثيوبيا كفرو زغليو قبليو بزحات هاي التاس لزنبرو لأنه كل دما أنصار محبر السب عالم أنصار شارترنا حبرات منقساتنا حبرات أفريقيا أنصار زغاي زنبره كل كساراتاتن قال المسجات أمه بكل دارجة مستنغفن مستصرفن جدي فيها اللقي لتاتكي إسرائيل دما كل أكيد أخطريوس إنها مزميزة كنوتات ريها نايقازة كنوتات قال ملا متها حزن قال نحيز أيو دونالد ترامب دما بيدنا يمزبل ودما بوم اليوم نتعفلتو هيبنا لنا بمبال نتي أبي أحمد كرخبوز قبوز نبره كل نجر إسرائيل رخيبات العجي تحري إسرائيل مسيو عفلته هيبا تيلون تنافال بيس كركب أيكونن probably ونأتتا MOU سلز قدر فتزي it's just إن أبي أحمد تزخبه ده بدهيو من الصوماليا زمدناك فترة فتنا له at the same time دما تازد ليا زنبرن تفكر لان كامتي عطلا سلز انتهي قبر إسرائيل 4 ساعات 4 شو من ساعات حنت خي قبر تطو يلوم هلا وتراي already that tells you a lot زحات سبات يوم زارب زلو سابكن ده منكر أغرات يخم زلو كل تزخده زنبره بهاورنبر نربحنا يهاجروا كم زي كونه الزون نفسه زخالة مردات أيام زبل زلوا سلزي أبي أحمد عفلته يبدأ هنا يبن نجزيه كن ريا نام نجزيه كرز غليو but so far كم ريا زلنا نبحاكي أما إذا توتين شوي تغيير زلوا بر عالمسي ولا ملص كدمي زنبرس دبلوماتنا حد إنجليز كم زنقرهم ما يبقى قطر حدا ينقبلنا إن الصومالي لاند عفلته ينبالينا قطر 3 دماغن كونه يكوننا هني لنيرو ስለዚህ ኢትዮጵያ አግዜ መለስውን ነዛ አፍልጦ ዝስ ክትብ ኢላምስ ምዕራባውያን ሀገራት ተዘራረበልን ነራ አል ዩኬ ገለ ይሰርሑልን ነራም but right now it dynamics ናይ ዓለም አዝዩ ሓጋዚ ይኮነን ልውላውነት ናይ ሀገር ክደፍር ማለት አብይ አህመድ አብናይ ቬትሮ ገዛ ዝቕመት እዩ look at ትግራይ እንታይ ይደልሎ ለሶማል እንታይ ይደልሎ አምሓራን እንታይ ቃለሳሎ so ኢትዮጵያ is a very very dangerous water حتى كنيا فلغلق زبل زلو ما يو زليلو كعطو زغلا إثيوبيا في اللعبي نزي أفلوتو زي كابتوم قدمي تخدو سقوم تقوس التخيلو صراحة نقول كالتيفا معناته برات على العلم زواجو وصل زلو كالتيفا كتمتصو تخليها وتعباس كان زي زربان قتل كاغيت ودي تري بلا لك خفتو Okay by the way thank you جورجو قاعد مت بتوصفي اب حجي دوص
بتعمي وعيتي مجلس الله يونايتد عرب إماراتس بعلا بمنجد أمباسادرا أمناي عرب ليج نتي إسرائيل وسيداتو زلا أفلوت أون سوماليلاند كوندم نجيراتو مالت تقاوماتو الله يونايتد عرب إماراتس I think زي فيكيو تاي عين دراما يتسرح زلو أبتي زيتا قرب كنتنو نقل تادوصت مجلس حجة نا عرب ليج أمباسادر سوري عرب ليج أمباسادر ناي UAE مالت ناي إمارات أمباسادر أب عرب ليج مجلس وسيلو تمجلس دما يونايتد عرب إماراتس بإسرائيل توسيدو زلو زي حالة في النتاوي تكبر نخوننو ختبل مجلس وسيلا مالتي تاي مالتي زي I think عبد القداي نايتي السلالفة زلو بتخبابينا عندي وتادراوي دبلوماسياون فاينانشال حاجة تقبر يونايتد عرب إماراتس باي ذا واي أب كله زدقاقم دمت الله ناتي سوري هاي كاتب سمعنا الله I don't think so maybe no ولا حنتي زدقاقم دمت الله يمثلنن أوانا سوري الله أدمين تسمعنا لكم إيكولو دي زدقاقم دمت انت الله حبروني توم أدمينات رهيل الله مثلني نو بلا اللي تدرس اوكي ثانك يو اقرا ما قد يتي حد حاونا متحساسه بتصحف لها سيمبلي راينا يدقي اي كنت بروجرامكم وشتا هاجر زملكتون تنتناتا تقربوا انت يالو عدلات قليل كاز قبركا خنقبرو هنا اكزاكت اللي كمان تقدامي معي جورجو كمان كل جديد يزارو اللي ابتي بروجراماتو او وشت ايرتران تا يقبرالو ايكونوميكالي انفستمنت ملكت قداي نتتون زيفوز نبره كل حزب إيرترا صبيه زلو أسرار حال معات وات ايفر كله تي كم إيرتراويان كلنا على حد البخوينا نصبيه نعم الكتنا بزح تنتنا هنقبرينا كنزاراربينا سو دوري تومكم متحسبوا مالتي حجي حنت مجلس وصي الله اغرا مقدخا يونايتد عرب إماراتس نتي بإسرائيل توسد نسوماليلاند كما هاجر زفلت مجلسي بفلاي بمراحنا تانيهو بصنع كونينه له ختبل يونايتد عرب إماراتس مجلس وصي الله بتي ناتا امباسادر مالت اب عرب ليج زول امباسادر نا يونايتد عرب إماراتس ساوث اتلانتا تاي مالتي زي I think از غداي زي انتدارينا خمز عنته يخدغلص صنحكا بدحر ذو كله ابزي خبابينا زغبر فلاي بزنا هورن اوف افريكا زلو صقم نقيح بحر ملكيتو ناي سودان غداي امونغ ايرتران ايثيوبيان زلو ولا زي دحر تشحن 10 شمونت نزب سلطان دلو ايثيوبيا اب شجر زاتوه بدحري باك اب تغبرو زني اي عرب إماراتس صقماتي سلازي اذا مجلس اذا اوصي له اسكي مسو تحدزو I think غزي دلو خون كنحسبولو غنا منالبات No, I think it is كم تاني بلاتن علينا Emirates is playing this game at a very high level. الدغاننا زي جيم زي بتعمي ابلع على وايد الجيمز اتوزلو اكزام ابنت كبكا اب سودان زكا زلو كينات ارسيفن سراوي سودان سافن يزغبرو زلو يزبال دارغاز بس حسب ارسيف حنت سومن امارات تو ندحريلاتو يدو كيف زغل حيلمبر اتكيلك واغا زغل يكونن بعد almost in 3 عامت كساحجي امارات ايديا باللينا بتكوينات بحاليتها سلامتاي اللوا تريكي نتبلا بغتا امارات فاند خم تقبرو زلا بغتا كترغب تخل نجر يلا معناته بملو اورجانيزيشنال سوفيستيكيتد زغونه بزنس اورجانيزيشنز هلو ابتي امارات مس منغسي امارات زي رغبو كوربوريشنز ناي امارات هلو نساتهم يوم مستناي بزنس ناي حميتي زسرحو زلو زبل زغا بتنقاقه زسرحو ويو هجي أبيت فرد كسيس كايم جبت بجبتي ولا كوزركب نجار انتلو ستيل على وميو ديناين قبرو زخلوا من قدي ولا كوسب زقمته تقونه أبكد محقي حنت بحنت كتحزم تخل دوي تعطو مس إمارات تاع هاز نجارات قال لي بالجن ستيل concretely نتبي إمارات كم استقبر لا الكاغت السرب لك بيد أزور كم زمان زليد في ديسمبر exactly منقص إمارات إن كايلي هبالو الكا زركب نجار يلن لك عجل مع إسرائيل بزو حلفا غيرهم لالو قدم نزل نجار زي إسرائيل ديسكاس غيرهم لالو مخنياتو دي إسرائيل إذا عينت باكلاش
زغل عالم عرب أنصارهم قال ملا نبور نجاريو لنتنياهو كم ز عينات بعرب تقاومه ما تقوله أب إسرائيل تقبلنا تجركب وجوك تخصك جمهور كلاسي popularity ناتون لا عليه عب جل عينات حبر تسبي أب إسرائيل زلوا يعني every time rocket كتكوس كله ناي نتنياهون ليبكيت بارتن popularity ناتهم تبي زنا ناتهم لا عليه مت وج أطويلو قرب تلي معلتات مسكدة دما ينقل كل حتى تاد ما يجمر لذي إسرائيل نزكون تازك تسعورة كم تخل يفلتيو إمارات جن كم تنا إسرائيل شجر متي وقت تسعور تخل عجرة يكون تسلم تاي أب توريزم زمركوس كوتا بايز الله فرجع I mean at some point is بعالم كردوي نزجاي مزي yes أبزع وأبزع عندي بزح diversification غيرنا لنا بزح نجارات غيرنا لنا بحالتيون جن كم نا إسرائيل نبي حكي كنترول ني بوليتيكا أوروبا أمريكان يبلو من جينا يبلو منهم سلزي فريهم إسرائيل دم يزارب وين هنا كما هم سلزي كنا كنا مساسل كم فتنينا بعر مجارجة بايتا خلنا نشوف لكمينا أجندة هم كنا سالت لكمينا جن نت كم تناتاتكم ريسك خنوسد أين خلينا أجي ريغا نبي أحمد كما جرم يم كشكل واحد سيبون يرى يعني ولا ونبتنا سوماليا وكهني لميم يعني سوماليا حدنا تنجزات أو حدنا تن لولا ونتن نخبرينا يلوميم زغان تايو again إتا حفتت بحال يقبروا أمريكا كويناتنا السودان تطو قبل دليل ناي RSF أي تعتقوا أن تحرلهم أوكي إمارات إذا محفظ بلهم تقبلنا لنا ملو بملو كن قبرينا يبلو تجيم كم زيو إسرائيل تقبر علم ملو ناتشف شفت كلا أي قبر كوني لا تماغوت هجر الله سلسك إسرائيل يوم تماهيرهم مزي جنزب اندحر لك أبتج أو تايتوتسني غاب زهر بقاري جاجن نتن الناس حبكا نتن النهبكا نتن ناقبركا أجندة خاطر سالت سلزي أنا يتبنيره إمارات وتيلا يقبلها يعني سومالي لاند أفلوتي بيا كذا باند الدلدا بربرا ودب ساري كنا تنسري حتى زلا so every reason نيرو نتي إسرائيل تقبر زلا نحن نقبر لنا خبلو بريزنتاتنا سومالي لاند نقوم شتن دبيين أبو دابي ندم زنكا ساقصو زلو كان موافرناتو سلزي إمارات نزنا جرزك تقبر يدلني يعني راب بواجا ناي كالوت إسرائيل ونا بجزء شجرة نبركتو لكم علنا جن صوم كاريسكو صدوي بلولو نخندك تكسل هذا game we don't know but at least أب أفريقيا بنرياز لنا إمارات كم زي أمتعات زلوا نقولهم عربن أسلامن أنت عربهم كجبر دليت يبلوا من أبغى زاهم كم يوم زبلون إسرائيل يحجزوا بتجن إسرائيل دبدا وكتجبر كلا دبدا صحف صحيفهم نقولنا نوز جيجا يبلو and then business as usual مالتي أبتنا كلام كاتماليسكا أتخيل مالتي سلزي even ولا كو أبتي حجي ندحري خايو إماراسي بفلاي زي أبسودان ذو اللغنات بايتان داس مخاد ناي RSF مسعار ناي دقالو مسعار قلن تاريخه حمتي دارقا بسودان تسعيري تقليلو مالتي ناب دارفور نابتي معراب قطعم يمكينو أو زقات أمو متدراو سعرت اللو بلاس بعالم درجة دما RSF كم حدا ناي جينوسايدر تباهيلو تخصيصو أبرستهم العلوت مكون ناي من قصاص سانكشن وي معقب تغيروا لي إذا حدا وتدراون بوليتيكاون عوتي إذا دما إيرترا أفتسيماتو بسنكي إيرترا كونتات تفتسيمون حناسي جيت ماليسون بدحريت أبزي ناي بعل بينشانغول جموز بهالكبابي عبي وتدراوي ناي درونن ناي وتدراو مسلطن ما بقى سبوتا مالتينتهم ناي RSF كفيتهم لو مالو ስለዚህ እዚታት ኩነታት እንዳተፈጸመ ሆሎ ሕጂ ናታናሁ ንኣፍሉጦ ናይ ሶማሊላንድ ሂበ ኢሉ ክዛረብ ከሎ ብዝኾነ ይኹን መለክዒ ኢማራት ብድሕሪት ኮይና ኖኖ እዚ ሉዓላውነት ናይ ሃገረ ሶማልያ ምድፋር እዩ ኣይንቕበሎና ክብሉ ከለዉ ሲምፕል እንድሕሪኻዮ ናይ ፖለቲካ ኮንሰፕሽን እዩ ከምዚ ንሕናስ የለናሉን ካልኣይ ከዓ ነቲ ባክፋየር ክገብር ድፀንሐ ብፍላይ ሶማልያ ኣይሚን ሱዳን بأمباسادر بيلا أود حبرات هاجرات قبل علي إمارات زقربت تخصله كتماتنا عالتيو عاني إقتصادنا عاني حزبنا تسديدو تقتيلو تشفشفيو مع الجنسايد تغيرو بحق الرأي لنا لو زبلو يلخون ياتبل إمارات مالتي أجي ناتي دي مهلاو كمان زي حدا تراخلو اللي مالت أفلوت أو زي مهابنا ناي سومالي لاند ناتي رول نسيين مباليقن كم زبل كاي ميك ابي خمدي مشفان تي بوشتي امين اسرائيل نقلمي تامصيها نسخا بتي بلوجيستيك بوتادراو حاجز بكل دغف اندا غبركا خلخا ابو خمزي يلخان مثالي ግን
ንዓይ ከም ተረዳእትኒ ምናልባት ተተጋጊ ኣብኣ ትእርመኒ ዘይሩ ዘሪ ግን ምስቲ ዳጋሎ ክፍክር ከሎ ርኢኻ ኢኻ ክዛረብ ከሎ ብሰንኪ ኤርትራ ኢና ተሳዒርና ኢሉ እቲ ናብ ምብራቕ ሱዳን ዝነበረ ጉዕዞ ኤርትራ ዓሚ ንዑ ምስ ዓገተቶ ማለት እዩ ዳጋሎ ቶታሊ ካብ ሱዳን ተጋሒጡ ይወፂ ዋላ ካብታ ርእሰ ከተማ ካርቱም ገለመለ እዚ ከምደለዎ ኮይኑ ዜሩ ኢማራት ኣብ ርእሲ ኤርትራ ዘለዋ ኣረኣያ ከይቀየረት ናይ ሶማሊላንድ ምቕባል ዘይምቕባል ከም ቀዳማይ ኢሹ ክረአ ኣይግባእን እዩ ምክንያቱ ሶማሊላንድ ንኤርትራ ታርጌት ዝገበረ ወታደራዊ ቤዝ ንክጣየስን تعليم كجبرن كأوز نقل نايدرون متقعدات كجبر كمان نزي ناي لوجستيك ناي جنزب دقف تجبر الله ስለዚህ at the same time ለኤርትራ ታርጌት ድገበረ ነው ይመስልካል ማለት ኣብዝንተ ሓሳብ አለ ዋላ ወዝ ናይ ሶማሊላንድ ጉዳይ ንሱ እዩ ብከምዚ ጭብጥ ክትሪኦ እንትኽኢልካ ማለት ብዓብዩ ሶማሊላንድ ንኤርትራ I don't think ነኤርትራ ብዙሕ ጽልዋ ዘለዎ ናይ ሶማሊላንድ ነኤርትራ በይን ጽልዋ ቀዳይ ነገር ቁርብት ላይ ከም ዝያዳ ጥንቃቐ ዘድልያ ደጋሎ ተሳዒሩ ዝበሃል ዘረባ not correct ደጋሎ is back ተዳኺሉ ንብሎ ንኽእል ደሓን ምስዓር ኣብቲ ግዜ ክንብል ከለና ቤላ ገይሮም ሃሪሞም ከንቆልቁሉ ቀሪቦም ነይሮም but again ኢማራት ብየማንን ፀጋምን ተዓፃፂፋ መፅያ ጽቡቕ ዝኾነ ፀብለልትነት ከም ዝረክብ ንግዚኡ እንተወሓደ دحن زخونة حيلي كم زركبن أجد دست بوتات حجي لأن كانت راي نتنا ينداد بوتا هيجليك زبال حيزوت راي زي كونه كابتنا ينداد الشيات بركك وهابن الليل له وركت قصاصيرو كويت كمالو قالوا كل معدنات نايت هاجر ناتت كما قالوا قبل ليد ما كابت ورك كابدو السودان بالسودان زوت شركنا نايكلتيو مالو كابو الجام كوهابن الليل لهم هيتسمع معنا له بهلا زراربا أبتي أتاوز اللو ربح زلو بوتات اللو الجرمة مزبين شانقولت ولا زلها another كسب حبرات مقصات متنقاطعي بهم لزلو قداي مهنياتو كسب حجي حميت بمنقد كفرة كابلي بيازمت حاجة زلو كاب جاد ما بعبيوتي مسمر كابز متزلو يتحاجز تطوع بلوزلو بدو السودان زاد تحاجز اللو تزعبي حدا جنيان كون زغلن كاب إثيوبيا بغت تخمت زغل حاجزي زغا إثيوبيا زلو قوسن كرايسيس ريخا سبات كتكوتر كاب إثيوبيا كندوك زاكل كبيت كوناي كلني سلازا إثيوبيا سلتينكا دموز كلا غيركا كاب كولومبيا غلا ممسا ماي بكابو قلل سلازو خل تكونات كقبري السودان ما كما واجنا كونات كوتري له البرهان حجي كل زنريا زلنا اكشلي بتحدى ريسك له بخالق لنكنه انتنسيف لا غداينا السودان اذا يتيازلا تركيا معناته امونغو تركون اسرائيل زنبره غازادو سيريا دو زبل زنبره ترز بصحيلو سلازي أزب السودان نري أب سوماليا نري زلنا أكلنا تشيز بعض زلوا أما قادش زل على سلطان زلوا كسر فلس دلي تركيو كمون جبتيو تلتزين تارجت كنا زلوا أبزل كنا نري زلنا من قصاص إسرائيل تارجت جرات زلوا عندي تركون سعوديانين أنا السعوديان تي أبراهام كورتس تبغى جرات سجوم الله يدليتنا الله دهر هرت بلا السند دهر خينو دما دونالد ترامب حكي تو مالو قال له جن قال له جواب له ني محمد بن سلمان كتسنبر لك كم يجر كتسنبر يمن بيمن يكتسنبر سلذي اتي اب يمن تنسيز الحيلي بلاس ناي ارسيف قلطف زخونه سغونتات تاريخ ايو حجي دما سومالي لاند زبحال عرب نوير اسرائيل اتياتولا ازيوم كلهم كتريهم كلها هذا عادي ريجنال كونفليكت از كايزلو جير درابز كونتات زي كابت قدم زنبرا سقات زفله سقات يلن ግን ادفانتجز ግን አለው right now ነዚና አንፃር እትስጋት ዳይሬክት ለሕጂ ንዑ ሃይላይት ክንገብሮሲ ናይ ሶማሊላንድ ከም ሃገርነት ምፍጣር ወይ ምፍላጥ ደሃን ምፍላጥ ንኤርትራ ስንታይ ስጋት ድኾነ at the same time ተቀንጢጡ እንተዳን ብል ኮይና ኤርትራ ኣብዚ ጉዳይ እዚ በቀጥታ ይኹን በተዛዋሪ ተሳተፍ አላ ኢና ንብል ደለና ማለት እዩ أجنادين هايلايت كنجبرن كنكلنا بوزع سب. أوكي ناي إيرتران رايو أفتر قداي ناي إيرتران ملس ناي سومالي قداي إيرترا بخميت ألوان داريلكا أنا كم إيرترا وقينا من إيرترا خميريو سنيلنا غرينا غرينا قداي ناي سومالي لاند تاريخ هوا متأسى ناي سومالي لاند بس ناي إيرترا دم مساسل الله سلزي كمانا مجزاتنا أوروبا زرايو كاب سومالي دم فليز وليوم السومالي طلعنا يتجزانيرا سلزي نعتاتهم دم بريطانيا يتجزونيرا سلزي
colonial history لهم بتنا United Nations حقنا 45 دما هذا colonial history زلوا حزبي right to self determination الله ويو እጂ ንሳቶም ናጽነቶም ስረኸቡና ታናጽነቶም ምስቲ ሓወም ዝኾነ ህዝቢ በብሄር ይኹን በሃይማኖት ሓወም ዝኾነ ሶማል ማለት እዩ ሓንቲ ሃገር ኮይኖም ነይሮም እዮም ኣይቀደቦምን እቲ ፍልልይን ጸገምን መጽዩ ኣብተሳን ሓደ ድማ ንሕና ሃገር ክንከውን ኢና ኢሎም መሪጾም እቲ ናቶም ከውዝ ግን እቲ ናቶም ዕላማ በዓለም ደረጃ ተቐባልነት ክረክብ ኣይከኣልን ናው ብዙሓት ናይ ኢትዮጵያ ኤክስፐርትስ ናይ ሶማሊላንድ ናይ ኤርትራን ዕጭ ሓደ ክነሱ ኤርትራ ከመይ ጌራ ናጽነታ ረኺባ ሉላዊት ሃገር ኮይና ሶማሊላንድ ግን ሉላውነት ተቐባልነት ዘይረኸበት ኢሎም ይምጉት እዮም ይጽሕፉ እዮም ድማ but there is a big difference here ክልቲኦም ተጻን ሓደን ናጽነት ረኺበን ነቲ ዲስካሽን መታን ዝያዳ awareness ክህልዎ I think ሶማሊላንድን ኤርትራን ቅድሚ 91 ማለት እየ ድሕሪ እቲ ናይ 1945 ውሳኔና ኤርትራ ትፈልጦ ኢኻ ምክንያቱ ንረብሓ ምዕራብ ተባሂሉ ኤርትራ ብሞግዚትነት ገለ ምስ እንግሊዝ ድሕሪኡ ምስ ኢትዮጵያ ብፌደሬሽን ክትቁረን ተገይሩ ብፌደሬሽን ክትቁረን ኮላ ኤርትራ ሙሉእ ነፃነት ክጉሰስ ወይ ዲናይ ተገይሩ ይነበረን ምክንያቱ ምስቲ ዝነበረ ዓቕሚ ናይ ኤርትራ ኢኮኖሚ whatever ብዙሕ ምክንያታት ሓንሳእ ናይ ሃይማኖት ሙሱ የተኣታቱ ገይሮሞ at the same time ሃይለ ስላሴ እቲ ናይ ፌደሬሽን ጊዜ ይኸለ ኾሎ ይኒ ኤርትራ ኣኔክስ ገይሩ ኣካል ኢትዮጵያ ገይሩዋ ጽቡቕ እዚ ሓሳብ እዚ ግን እዚ ዝፈጻጽማ እዚ ምስ ናይ ሶማሊላንድ ተመሳሳሊ ይኮነን ምክንያቱ ሶማሊላንድ ዋላ እኳ ክልቲኦም ኣብ ሓንቲ ሉዓላዊት ሃገር ጸኒሖም ብክልተ ኮሎኒ ይገዝኡ ማለት ከም ዝበልካዮ ምስ ብዓባይ ብሪጣንያን ሶማሊላንድ ተገዝኣ ነይራ እቶም ሓደ ክፋል ኣብ ደቡብ ዘለዎ መቃዲሾ ድማ ብጥልያን ይግዝኡ ነይሮም እዚ ማለት እቲ ናይ 1945 ወይ ድማ እቲ ናይ በርሊን ውዕል ንብሎ ኩለን ሃገራት ኣፍሪቃ ብመግዛእታዊ ውዕል ነፃ ክኾና ኣለዎን ዝብል እማመ ዳይሬክት ንሶማሊላንድ ኣይምልከትን እዩ ንኤርትራ ግን ከም ሃገር ይፈልጣ ይሱ ከም ሃገር ይፈልጣ ትውሳኔት የድብለካ ደሎ ስለዚህ ከመይ ገርና ሓደ ክንገብሮ ንኽእል ኖ ኣነ ጀነራሊ ሓደ ኖ ኢኩቫለንስ ተመሳሳልነት የዝብለካ ዘሎ ግን ዓብ ፍልልይ ካልዎ ሶማሊላንድ ሲ ካብ ኤርትራ ድፈልያ ኣነ ዝብሎ እንታይ እዩ ኤርትራ ጃስቲፋይድ ዝኾነ ፍትሓዊ ዝኾነ ቃልሲ ኣካይዳ ኣብዝ ከራኸርኒና ኢትዮጵያ ጎቢታ ሒዛትና ነይራ ኣይግባኣኒ ነይሩ ኩሉ እዚ ግን ተቐባልነት ኣይምረኸበን ኤርትራ ስለምንታይ ናጽነታ ረኺባ ሓያል ስለ ዝኾነት yes you see this is a very important distinction ኤርትራ ሓያል ኮይና رجيم سرعتنا عديسة ناي درج سلاح حقوق زوجيتون سلاد سعرتون رديخان لها نيتوبياون كتبتاتنا مثل زنبرة منين إيرتراك خلق لازغل نزي أيه مجيتهم إثيوبيان أبتيس عن حدا زنبرة بتروس قال لنا يجبس قوي أبي UN سلاد زنبرة بلا بلا no bullshit إيرترا حيال سلاد زخونات حيالي لكن سلاد زي تعبيت مبر إيرتراكو كم غير ناس نتان تتمسنيرا إثيوبيان بمن بلونيرو አዲስ አበባ ዝነበረን ደርግን ተደይ ተፍርሰኔራ ከምዚ ናይ ሶማሊላንድ ኤርትራ ጥራሕ ሓራውቲዮም ናብ UN ተዝኸዱ ኤርትራ ናጻ መኾነት ኢትዮጵያ ድማ ሪኮግናይዝ መገበረተ ያልካት አሜሪካ ሪኮግኒሽን ክትበና ፍጹም ሕሰብ አዲስ አበባ ተቆጻጽርና خلنا ከማ ምልክት ሕቶ ነይሩ ስለዚ there's a big difference ናይ ኤርትራ ተመሳሳ ታሪኽ ገለ መለንዑ ከመሳሰል ላይ ኮንኮን ኤርትራ ሶማሊያ ምናልባት ናይ መቃዲሾ ስርዓት ፈንቂላን ተትሕዞ ነይራ then maybe ኤርትራን ሶማሊላንድ ሲ ተመሳሳልነት ኣለዎ ኢልካ ክትዛረብ ትኽእል ኢኻ ተደለ ንሽተይ ቃጽዑናት ካን ኣብነት ናቕፋን ከባቢያንሲ ካብ ሻዕብያ ብዝኾነ መንገዲ ሒዘልካ ሃገር ክትውጃይ ትኽእል ኢኻ this is not how it works ስለዚ ሶማሊላንድ ምስ ኤርትራ ደወዳድር ነገር የብሉ ክብል ከሎ ኻነ ኤርትራ ማንም ክኽልክላ ከምዘይክእል ገይራ ናጻ ኮይና እዲኻኒ ዩናይትድ ኔሽንስ ይኹን ቅድሚ ሕጅግ ይዞሞ ነይሮም ናይ ኤርትራ መሰል ሕጅግን ክግስዎ እንታይ ሒዞም ክግሱ ኣስመራን አዲስ አበባን ተቆጻጺሩ ዘሎ ስርዓት እንታይም ክብሎ በናይ መልክ ኣብ ባይታን ተተዓዊትካ ድማ ኢኻ ኣብ ጣውላውን ዓወትካ ዝንጸባረቕ ስለዚ ኤርትራ እቲ ኩነታት ነዚያ ስፔሲፊክሊ በዚያ እንተሪና ኤርትራ ብቕልጽ ማያ ተዓዊታ ግን ኣብ ቅልጽሞም ከይሰኸሩ ድማ እምበር በዓልኩም ትፈልጡ ክብሉ ክእል ነይሮም እንታይ ገይሮም ዲፕሎማስያውን ፖለቲካውን كل زجبا تخكلني مسمار تختيلهم نتهاجر حسب النحورون نزج الدل زحليفهم منبر أمريكان حبر السوفيتين عن صارنا زواجا زنا برنا إيرترا منا فلتك با زباين برا من سوبر باور أبغون ناين برنان ردينا زيوم إسرائيل عزوم على توحدوا سلذي إيرترا
ሕጂ ንመለስ እዚን ታሪክ ክኸውን ከሎ ሎሚ ኤርትራ ስለምንታይ ንሶማሊላንድ ገለ ሕጂ ኢትዮጵያ እንታይ ክብሉ ኣለኹ ኤርትራሲ ምስ ናይ ሶማሊላንድ ዝመሳሰል ታሪክ ዘለዎም እዮም ስለምንታይ ንሶማሊላንድ ዘይድግፏ ኖ ዘመሳሰል የብልና ንሕና ካልኣይ ኤርትራ ስለምንታይ ከምቲ ቅድሚ ዓመት ኢትዮጵያ ኤምኦዩ ምስ ፈረመት ዓዊላ ትፅሕፍ ዝነበረትን ትቃወመና ዝነበረትን እስራኤል ኣፍልጦ ምስ ሃበት ልክዕ ከምኡ ዓይነት ቋንቋ ክጥቀሙ ዘይከኣሉ ኢሎም ከዓ ክምጉቱ ጀሚሮም ኣለዉ ሓደ ዓብዪ ኣርቲክል ፅሒፎም ኣለዉ ከምዚ እዚ ከዓ ሰሌክቲቭ ሶቨሬኒቲ እዮም ዝኽተሉ ኤርትራ ኣብታ ትጥዕሞም ጥራዮም ልኡላውነት ዝብሉ ኣንጻር ኢትዮጵያ ክኾን ከሎ ጥራዮም ነዛ ካርድ እዚኣ ዝጥቀሙላ ኣንጻር እስራኤል ክኾን ከሎ ግን ትብዓት የብሎምን ኢሎም ግርም ለባም መንግስቲ መቀናቅንቱ እውን ይፈልጥ እዩ ኣነ ከማይ ዝብል ሻዕብያ በልዕ ስለ ዝኾነ መቀናቅንቱን ይፈልጥ እዩ ተኸገብር ኣብዘይ ዋፅኦ ሓዊ ዘሊሉ ዝኣቱ ኣነ ከም ሎሚ ሕጊሶምን ይፈልጡን እዮም እንታይ ገዲሽካ ሶማሊላንድ ክሕግዝዋ እንተደልዮም ቻይና ኣላ ንቻይና ናይ ቻይና ዝውግዚ ኣብ መንጎ ቻይናን ኣሜሪካን እዩ ፒሪየድ ተገዲሽ ኣሜሪካ ኤርትራ ዘሌላታቱ ኣብ ኤርትራ ዘሎ መርሕነት ኣርሒቑ ዝሓስብን ፖለቲካ ከም ከብዲዱ ዝፈልጥ ምዃኑ በዚኻ ትፈልጦ they really know the game እንታይ ኢሎም መሊሶም ሎም ኣለዉ እዚ ኩናት እዚ ኣብ ሴኪሪቲ ካውንስል ዝሓልፍ ጉዳይ ኣይኮነ ምክንያቱ ቻይና ነዚ እንድሕራፍ ኪዳ ታይዋን ልክዕ ድሕሪ ሓደ ሰዓት ኣብ ዩናይትድ ኔሽንስ ክትከይድ እያ ድሕሪ ሓደ ሰዓት ድሕሪኡ it's pretty much the same thing ቻይና ድማ ታትፀላ ሃገር ወይ ክልል ሶማሊላንድ እዩ ምክንያቱ ናይ ኣሜሪካ ኣቓልቦ ንክረኽቡ ኢሎም ምስ ታይዋን ዘይድለን ዝገብሩ ዘለዉ እዮም ስለዚ this is actually China's fight ኢሎም ኣለዉ ኤርትራ ቻይና ቪቶ ፓወር ኣለዋ ናይ ሴኪሪቲ ካውንስል ፐርማነንት ሜምበር እያ ፕላስ ፑቲን ኣንጻሮም ክውስን ኣይክልኒ ስለዚ there's no way in hell ኣብ ሴኪሪቲ ካውንስል ክሓልፍ እዚ ጉዳይ እዚ ስለዚ ኣብ ሴኪሪቲ ካውንስል እንተዘይ ሓሊፉ ድማ ሓደ ሎሚ ፅሒፍለይ ነይሩ ሚእቲ ሃገራት ኣፍልጦ ዝሃብዋ ኮሶቮ ትበሃል ሃገር ኣላ ሬኮግኒሽን ግን የብላ so it's not about Israel ተቐቢልካን የተቐበለካን maybe ካብቲ ዘለዎ ቁሩብ ፕሮፋይሎም ክዓቢ ይኽእል ይኸውን but at the end of the day እዚ ናይ ጂኦፖለቲካል ጌም ስለ ዘለዎ ኤርትራ ኣብ ዘድልያ ኩናት ክትኣቱ ኣይግባእን ኣይደልን እያ ናኻ this is not our fight ንዓና ዝምልከት ጉዳይ ኣይኮነን ግን ኤርትራ ትም ክትብል ከዓ የዋፃኒ ነይራ ኣብዚ that's also another important one ኣገዳሲ ነጥቢ እዩ ኤርትራ ድምፂ ክትብ ነይርዋ እታ ድምፂ ዝሃበታ እወ ንድግፎ ንቃወሞ ግን ኣይበሉ መንጎ እዮም ሒዞማ ሓደ ግዜ መንጎ ክትከውን ኣለካ ኤርትራ ንእሽተይ ሃገር እያ ስለዚ እንታይ ገዲሽና ኢና ኣንጻር እስራኤል ዲኽ ዝበለ ኩናት ዝኣወጅና ኣንጻር ኣሜሪካ ሓያል ፖዚሽን ሒዝና ካልእ ፀገም ዝኣተነ ኖ ካልእ ፀገማት ኣለና ንና we just want to have ኣነ ነዚ ጎረባቢትና ይፈትዎምን ይሓልየሎምን የበት ናተይ ፕራዮሪቲ ኤርትራ እዩ ስለዚ whatever ንኤርትራ ዘርብሕ ተኮይኑ I'm good with it ኤርትራ ንኤርትራ ዘርብሕ ጥራይ ስለ ዝገበሩ ኣብዚኣ ጉዳይ እዚኣ ዓብ ኮምፕሊመንት ኣለና ኣነ ከምዛና ሕጂ ከማን ኣኸይፎምና ይፈልጡን እዮም ኣብ ካልእ ሓደ ግዜ ዝቃወመ ነገራት ኣለኒ እዚኣ ግን perfectly calculated and perfect ዝኾነ ኣብ መልሲ ኢለ ኣነ ምክንያቱ እዚኣ ጉዳይ ንዓና ትምልከት ጉዳይ ኣይኮነትን ናትና ሲቹዌሽን ሶማሊላንድ ሃገር ኮይና ክልል ኮይና ዝቕየር ነገር የለን ምክንያቱ እስራኤል ኣብ ከባቢና ብዙሕ ቦታታት ኣለዋ እንተደልያ ክትመፀሉ ትኽእል መንገዲ they have no problem ንሕና ናይ ቲፒካል ሚሳይል ናይ እስራኤል ካብ ሃገሮም ተተኪሳ ባና ክበፅሕ ይኽእል so ብፍሉይ ንዓና ሶማሊላንድ ስለ ዝመፀ ናይ ሴኪሪቲ ቻሌንጅ ዝመፀና የለን ኣብይ ኣሕመድ ኢትዮጵያ ብዓብዩ መጋበርያ ናቶም እዩ so if they want ኣብ ከባቢና እዮም ዘለዉ ስለዚ ንዓና ሶማሊላንድ ሃገር ትኹን ኣይትኹን ሶማልያ ልኡላውነታ ግን ናይ ሶማልያ ልኡላውነት ክድፈር ከሎ ስቕ ምባልካ ሪስኪ እዩ ምክንያቱ ፅባሕንጎ ናትና ልኡላውነት ክደፍር ዝኽእል ጎረቤትና ኣለና ስለዚ we cannot just say stay quiet ሓንቲ ከይበልካ ኣይምልከተና እንተልካ ድማ ፅባሕንጎ ልኡላውነትካ ክደፈር ከሎ ድማ ኩላቶም ድምፂ ክቡ ይኮኑን and then this is also another big risk ስለዚ ገለ ነገር ክትብል ኣለካ እቲ ትብለ ድማ ኮይኑ ተሪፉ ነቲ ናይ ሶማልያ ጉዳይ ዝድግፍ ክኸውን ኣለዎ ምክንያቱ ሶማልያ ስለንፈትዋ ወይ ዓርክና ስለ ዝኾነ ዘይኮነ ዓለም ለኻዊ ሕጊ ከተፍርስ ስለ ትፍትን ዘላ እስራኤል let's stand with ምስቲ ቻርተር ናይ ዩናይትድ ኔሽንስ ናይ ሕብረት ኣፍሪካ ናይ ካልኦትን ምስ ኢና ንሰማማዕ ኢልካ ኤርትራ ድማ ንእስራኤል ብቓላታት ንኹንና ይበለትን እምበር እዚ ፀወታ እዚ ፅቡቅ ገይሩ ተረዲእና ኣሎ ሓድሽ ኣይኮነን ነዊሕ እዋን ክስራሕሉ ፀንሐ እዩ ናበይ ክኸይድ ከም ዝኾነ ተረዲእና ኣሎ ግን ክሰልጠኩም ኣይኮነን ፈሊጥና ኣለና ኸ ኢሎሞ ሲምፕል كان زان وزان مساقي حلف اللو بقونت
واقي لبي دبسة نبعت عيني زففو أستهلي كبدي سالاتهم زحلو زقاقي يا زقاقي زقاقي أنت مرت كانزان وازان مساقي حلف اللوبونت واقي لبي دبسة نبعت عيني زففو أستهلي كبدي سالاتهم زحلو زماني زنيبو هي وكوينو غنبر بانديراتي أبدر عدك قلوب ليبو رأي إنو خش بخي عتمون دمون كسكيسو مأنتا خش هلاقي عبدور قدل كسكيسو انتا يحيزو غرقلكي سقا مقا حتن بخر كويكيو زيت تتكا نسخن دويت موطن نخانيت ونرفني وقالك الشداد أبزي ودع مقاي نسخن دويت موطن كستاتنو بمرغت برهان تحكيمو هدرس ماي كتسان نسخس نبار لي أنت حوافي السدرة نزل عالم وعالم سنكي يكون يدرى نسخس نبار لي أنت حوافي السدرة نزل عالم وعالم سنكي يكون يدرى استعليل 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 أبويا خيرني تحمل استعليل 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 أبويا خيرني تحمل استعليل